هي ڪڄا پيو ڪرين؟ ڏسين پئي رڇ پيو جوڙيان. توکي رڇ جوڙڻ ايندو آهي؟ پاڻي جي ماڻهن کي جيڪڏهن رڇ جوڙڻ نه اچي ته پوء انهن ماڻهن جي زندگي ڪهڙي آ؟ پراڻا رڇ جوڙيندي ته مان توکي ڏٺو آهي، پر نئون رڇ جوڙيندي مان اڄ پئي ڏسان. ڀلا گهڻا ڏينهن لڳندا رڇ جوڙڻ ۾؟ بس جيترا به ڏينهن لڳن، لڳو پيو هوندس. پنهنجو رڇ جڙي ويندو ته سٺو ٿيندو، باقي بازار وارا رڇ ته تمام مهانگا ٿي ويا آهن. هن وقت پاڻ اهي وٺي ڪونه ٿا سگهون. هي ڌاڳو ڪٿان آندو اٿئي؟ هڪڙي سنگتي وٽ رکيو هو، اهو ڄار ٺاهڻ سکيو ٿي، پر پاڻ سکي نه سگهيو، مون کي چيائين ته ڌاڳو کڻي وڃ، جڏهن به پئسا ٿين، تڏهن کڻي اچي ڏجان. تون رڳو اوڌر کڻندو وت، پوء وري ڏيندين ڪٿان؟ هوڙا اوڌر تي، رڇ اوڌر تي، ائين سمجهه ته اسان ماڻهن جي زندگي اوڌر تي آ. هي جيڪو پنهنجو ساهه آ نه، اهو به ائين سمجهه اهو به اوڌر تي آ. پاڻ جنهن دنيا ۾ رهون ٿا نه، ائين سمجهه اهو هڪڙو درياهه آ، جيئن هي درياهه ڏسين ٿي. ملائڪ ڪنهن ملاح وانگي مٿان ڪنڍي جهليو ويٺا آهن. بس جنهن جو جڏهن ساهه مڇي وانگر ڦاسي. تون اهڙيون ڳالهيون ڪري مون کي ڊيڄارين ڪو ٿو؟ ڊيڄاريان ڪونه پيو. جيڪو حال آهي اهو توکي ٻڌايان ٿو ملوڪ جي ماء. دنيا صفا ائين ئي آهي. رب سائين تون منهنجي ملوڪ ڏانهن خير ڪجانء. خير سان پنهنجي تڙ تي اچي واپس موٽي. ها خير سان ايندو. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.